امام الاولیاء مولانا احمد علی صاحب لاہوری رحمت اللہ علیہ دیر عظیم محدث مفسر ولی اللہ صاحب کشف دے لکنو دے علماء استاد مرشد پاک انگریزانو دے اوئی جنٹانو گرفتار کو دیر زیادہ زیتونے والا ورکڑو او بار بار بے ورطوے لاہوری اپل خبر نشات شا لاہوری اپل خبر نشات شا لاہوری کو بیا لاہوری ہو کنا غٹا کمرائی کافرانو جوڑا کڑے وا اگے کے دی واوری بلاکونا غٹ غٹ بلاکونا واوری بلاکونا قتل لی تا بار بازار کے خرسی گی مونگا اپلی سینے یا خوچی عبوس کو گرمی تند ختم شی لاہوری سے بے کمی سے تیرنا لرے کا او پاگے بلاکونو مانے گھنٹا بعد لاہوری سے دقا سے پرو تو آخر انسان غو دے کنا کڑیر لوے بزرگ ولی چے وہ انسان دے گھنٹا دو درے گھنٹے بعد بدا جنٹان ورسا کا لاڑل ہاں لاہوری ویا سحال دے وی حال دا دے واو رئی چے بدن غو میں یخیگی غو ایمان میں مخکن زیاد گرم شا الحمدللہ بدن میں بظاہرہ یخ دے وہ ایمان میں مخکن زیادہ گرم او جوش ویلے گیا دے دا زمان اکابر دی مجاہد ملت مولانا غلام غوث صاحب ہزاروی رحمت اللہ علیہ تاسو انو موردے دے دا دے انگریز خلاف دیر لوے باغیو ہمیشہ دا بغاوت کر دے دے غٹ جابر پسترگو کے استرگیا چولی چا پروائن دا کڑے غٹ افسر دے زان لدے بادشاہ دے زان لدے چا پس رکے چے دے رب میں نہیں چاپس رکے دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نہیں دے چاپس سر مانے چے دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دستاری دا پٹکی پا مخ مانی گرئی قسم میری پا خودائی دا دسترگے او دا دستر چاہتا ہم نشی ٹیٹے دلے دا ٹیٹی دل دا کزے دل دا مونگا چری بے نمانو انگریز خلاف تقریر کڑے ہو بغاوت پرچا پہ کٹشلا اگی وقت کو با کافرانو ٹولا ججان یا انگریز ججو التا پیشی ور غلام غوث ہزاروی سے رحمت اللہ علیہ اللہ اکبر جج تا چکل مخامخ شو نو اگر جج دمر بدتمیز و بدماش ہو حضرت سے بوی چا اگر تا بسوک مخامخ کید لکنا نو پا ملزم و پا مجرم مانے برا پراپاو لگید لا یہ بازی دا سی ججانی چاہو حبت نا کی فیصلے خطر نا کی بس پا خبر بس وی مرگ دے دستخطی کو مولانا ہزاروی صاحب چا مخامخ شا سلام ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ انگریز جٹ دیر بدماش اردو علوم سے ہی نراتلا اگوی ہزاروی ٹم بڑا بدماش ہے دا ورطنوی چا تم سے ورطوی ٹم خبر والنا نا ٹم بڑا بدماش ہے ہزاروی صاحب رحمت اللہ علیہ پسترگو کے استرگے وا چلے ہوئے انگریز کے بچے ٹم بڑا بدماش ہے ٹم ہزاروی بدماش نہیں ہے ہزاروی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا غلام ہے یہ بدی عدالت کے نعرے ہو لگے دلے دار ختم نبوت عاشقانو